په آواز محمد جان او اورنګزیب فوجی ریکارڈ الفانی اسلامی اسٹوڈیو نہر کوہاٹ والسلام. یا دنیا غستے ورد ہرزے جوڑا ملشوا وخیرا زمان شوا. دنیا غستے ورد ہرزے جوڑا ملشوا وخیرا زمان شوا. یا کشمیر دے کے عراق دے فلسطین دے کے کابل دے دا پاسا پی وربل دے دا پاسا پی وربل دے دا پاسا پی وربل دے. یا کشمیر دے کے عراق دے فلسطین دے کے کابل دے دا پاسا پی وربل دے. زمونگ دا خویاندو میاندو دا سر کزالو پتشوا وخیرا زمان شوا. دنیا غستے ورد ہرزے جوڑا مامل شوا آخرا زمان شوا آخرا زمان شوا. یا یو بل بی گناہ وجنی نپوئی گم حیرانی دا دا سنگ مسلمانی دا دا سنگ مسلمانی دا دا سنگ مسلمانی دا. یا یو بل بی گناہ وجنی نپوئی گم حیرانی دا دا سنگ مسلمانی دا. یا رقیب دا منزل آڑو زم مخبلو کلان جشوا وخیرا زمان شوا. دنیا غستے ورد ہرزے جوڑا مامل شوا آخرا زمان شوا یا آخرا زمان شوا. دا تیرو گناہونو دا پاک رب گوڑا ما پیزاو سوچ کو ما پاکیزا سوچ کو ما پاکیزا سوچ کو ما پاکیزا. یا دا تیرو گناہونو دا پاک رب گوڑا ما پیزا سوچ کو ما پاکیزا. یا داوائی اورنگزیب چی زمان دا غیرہ دشوا وخیرا زمان شوا. دنیا غستے ورد ہرزے جوڑا مامل شوا آخرا زمان شوا. دنیا غستے ورد ہرزے جوڑا مامل شوا وخیرا زمان شوا.